السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران رمضانی، تساں ساݙے یوٹیوب چینل نظر آندے وے دائلی منڈا۔ تے اڄ کریندے پئے ہیں ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو اور گھنٹی دے نشان کوں وی آل کر گھنو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تاں تمام دوستاں کوں بآسانی پہنچ ونڄے۔ تے سنگت، ڳالھ ایویں دوستاں سمجھو جیویں کہ اڄ کافی ݙینہہ دے بعد ویڈیو بݨاوݨ آئے کھڑے تے کتنا ݙیہاڑاں میں نا تقریباً 3 منتھ تھی ڳئے ہن مکمل اساں ویڈیو بالکل ہی کائنا بݨائی ہئی۔ سنگت کافی پچھدی پئی ہے کہ یار نہ فیس بک تے ویڈیو اپلوڈ تھیندن، نہ یوٹیوب تے ویڈیو اپلوڈ تھیندن، کیوں وے کم کریندے، کیا وجہ بݨی ہے، کیوں چینل چھوڑ ݙتے وے؟ تے بس اوں ویسے اساں اے چینل چھوڑ ݙتا۔ ہک تے تساں لوگ سپورٹ کائنا کریندے ہاوے، جیندی وجہ کولوں دل ترٹ ڳیا، بالکل ویڈیو کائنا پیندے ہاوے، ہیں وجہ کولوں چینل چھوڑ ݙتا۔ تے لیکن کافی لوگ واٹس ایپ تے میسج کیتے پئے ہن اور ملدے وی ہن، آہدن یار ویڈیو بݨا، محنت کر، انشاءاللہ محنت دا صلہ تیکوں ملسی۔ تے یار میں دل سوچم کہ ویڈیو ولا بݨاؤں، ولا چینل تے کم کروں ریگولر۔ تے اڄ دی ویڈیو بݨیندے پئے سے سنگت، اڄ ڈھیر ویڈیو لمبی کائنا بݨسی، اڄ چھوٹی جئی ویڈیو بݨیندے پئے سے، ٹھیک ہے نا سنگت؟ جیڑھا دوست ساݙے چینل تے اڄݨ تک نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرے اور فیس بک پیج کوں وی فالو کر چھوڑے، کیونکہ فیس بک پیج تے وی ساݙیاں ویڈیو آندیاں اور یوٹیوب چینل تے وی ساݙیاں ویڈیو آندیاں۔ باقی سنگت تساں سپورٹ کریسو تے انشاءاللہ تہاکوں ویڈیو ریگولر ہی ملسن۔ اگر تساں ولا سپورٹ نہ کیتی تے ولا ہی اساں اے چینل چھوڑ ویسوں۔ باقی سنگت اڄ دی ویڈیو اچھی ہے، مزیدار ویڈیو ہے سنگت، کیونکہ مصروفیات ہئی جیندی وجہ کولوں ویڈیو کائنا بݨیندے ہاسے۔ تے اڄ ویڈیو انشاءاللہ بݨیندے پئے سے، بݨے جتنا تے بݨیسوں ضروری سہی، اور تساں دوستاں نال شیئر کریسوں، محبتاں ونڈیسو، اساں وی تہاݙے نال محبتاں ونڈیسوں، تہاکوں ویڈیو ݙیندے تے۔ باقی سنگت لو you تھی ڳیا، ولا انشاءاللہ جیڑھی ویڈیو بݨسی۔ سویر سویر the time ہے، ٹھیک ہے نا، اڄ تک 7 the time ہے۔ میں اڄ ولاگ سویر سویر ہی سٹارٹ کریندا پیا، میں کیہا سویر سویر ہی ویڈیو بھر گھندے تے۔ سنگت ݙیہدے پئے وے اڄ کافی سارا موسم وی ٹھیک ہے، ہوا چلدی کھڑی ہے، ٹھیک ہے نا، سورج ݙیہدے پئے وے آیا کھڑے اڄ۔ تے اڄ ݙوجھی تریجھی ݙیہاڑ ہے، موسم ایویں بہترین ہے، ٹھیک ہے نا، اتنی گرمی وی کائنی ہوندی سنگت۔ سنگت تہاکوں ویڈیو روزانہ دی ݙیسوں اور روزانہ اے ویڈیو ساݙی اپلوڈ تھیسی۔ باقی سنگت تساں ایویں سپورٹ کریسو، جیویں ساݙی اڳے سپورٹ کیتی پیا ہوئے، ایویں ہی ساݙی سپورٹ کرو، اساں تہاکوں ریگولر ویڈیو ݙیسوں اور خمیسہ خان کوں آکھسوں کہ ولاگ ولا کٹھے بݨویسی انشاءاللہ۔ ولا ہک دفعہ کم کریندے پئے سے یوٹیوب تے ولا دھوم مچیندے۔ ٹھیک ہے نا، اتھاں اگر کئی ساݙے علاقے دے کئی لوگ سریاں رہاندے پن، کئی واڑ کاشت کیتی پن، ٹھیک ہے نا۔ کپاس دی فصل تاں ݙیہدے پئے کافی خوبصورت ہے ماشاءاللہ، ٹھیک ہے نا۔ اے تہاکوں سریاں وی ݙکھیندے کہ سریاں وی رہدیاں پن ایݙو۔ سنگت، اے سریاں دی پنیری ہے، ٹھیک ہے نا، اوݙو سریاں دا چوپا وی لڳا پئے، ٹھیک ہے نا۔ تے ایݙو ولا واڑ ہن، ݙیہدے پئے سنگت۔ امید کراں کہ تمام دوستاں کوں ساݙی اڄ دی ویڈیو جیڑھی نا اچھی لڳسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے انشاءاللہ ملدے پئے ہیں اڳلی ویڈیو وچ۔ میکوں ݙیسو اجازتاں، اللہ حافظ۔